ئامادەکارییەکان بۆ دەیەمین فێستیڤاڵی فیلمی نێودەوڵەتی دهۆک دەستپێکات کە بڕیار وایە لە مانگی دوانزەی ئەمساڵدا بەڕێوەبچێت. بۆ زانیاری زیاتر لەبارەی ئامادەکارییەکان ڕاستەوخۆ شیروان خدر پەیامنێری کوردستان نیوزمان لە شاری دهۆکەوە لەگەڵایە. شیروان سڵاو لێبێ. بەلێ ئەکەم سڵاف هەلبەت وەکو تە ئاماژە پێدای دەرگەهێ وەرگرتنە فیلمە دۆکیومێنتاری بۆ دەهەمین فیلمە فستیڤاڵا دهۆکێ بژین دەهی ڤێ هەیڤێ هاتیە ڤەکردنە کول دهۆک دی پێشوازی ئەوان کورتە فیلم و فیلمێن دنین کو خوازن پشکدارێت فیلمە فستیڤاڵا دهۆک دا بکەن دێ دەست پێتەکردن و دێنە وەرگرتن کو دەست جی پێکرێ بە چەند ڕۆژەکە ئەکو فیلمە فستیڤاڵا دهۆک بڕیارە هەیڤا 12 دهۆکە بێتە دارخستن دەهەمین فیلمە فستیڤاڵ ئەم زانین دێ چەند فیلمە وەرگرن چ جۆرێ فیلمانە چەند دۆکیومێنتارینە کورت کورتە فیلم فیلمێن درێژ بیانی ناوخۆی نەوت گەلمەردا پەیڤدارێ بناوێ فیلمە فستیڤاڵا دهۆک کاک حەسەن گەلمەدا کاک حەسەن عارف ئەگەر تۆ کەرم کرد دەم باش. دەم باش سەرچاوە سپاس بۆ. ئەگەر تو ما بەحسێ فیلمە فستیڤاڵا دهۆک یا دەهێ بکەی کەنگی و دەرگاه ڤەکریە حتان هو چەند هاتینە و دچەوە چیەوەس فیلمە وەرگرن؟ بەلێ دەهی ڤێ مەهێ یان دەهی مەهە شەش مە ڕاگەهاندیە کو دێ فیلمان وەرگرین و ئێدی دەرگەهی وەرگرنا فیلمان دێ ڤەکری بتن حەتا ئێکی هەیڤانە. دوێ قۆناغێ دا هەر دەرهێنەرەک و هەر فیلمسازەکێ بخوازێت فیلمێ خۆ پێشکێشی فیلمە فستیڤاڵا دهۆک بکەێت هێتە وەرگرتن. ئێکی هەیڤانە دێ لژنا سلێکشنێ رینتە خار دەست بکارێ خۆ کەێت بۆ هەندێک و فیلمە ڤاڤێریت و ئەو فیلمێن باش بهێنە وەرگرتن و کاکیش بۆ کۆمپتیشنێ و کیش بۆ نیشاندانێ هینگێ ژمارانی فیلمان دێتە دەستنیشانکردن کا دێ چەند فیلم پشکدار بن جۆرێن فیلمان ژی کورتە فیلم و فیلمێن درێژ و دیسا فیلمێن دۆکیومێنتاری ئەمە بەشێ کوردی و دیسان هەمان شێوە بەشێ بیانی ژیت فیلمە فیستیڤاڵێدا بێ قۆناغێدا بتنێ وەرگرتنا فیلمایە حتا ئێکی هەیڤانە و ئێدی قۆناغێ دی تێنە دەست پێکردن. ڤان چەند ڕۆژەدا هەندێک فیلم بۆ هاتنیا یان ژی هەندێکە پێش پێشنیاز کردی هەندێک فیلم بۆ بەفرەکەن؟ بەلێ ئەکید بە ڕۆژە هاتیە ڤەکردن ڕێکا ئۆنلاین هەڵبەت ڕێکا ویبسایتی ئەم وەرگرین ژمارەکە فیلم هاتیە پێشکێشکردن بارا بتر ژیەت بیانینە و یەن کوردی ژی هاتنە پێشکێشکردن و ئینشالله حتا یەکی هەیڤانە ئەم باوەرین ساڵانە نزیکی بەشی بیانی و بەشی کوردی پترش 500 فیلمان تێنە وەرگرتن و شوان فیلمان ژی ژمارەێک دێتە هەلبژاردن ئەگەر بەحسا پار ساڵ بکەین 98 فیلم پشکدار بوون یەن کوردی و بیانی و ئەف ساڵە ئینشالله ئەم حەزکەین ژمارە زیاتر لێ بێتن. ئەم نەشین جارێ ژمارەیش دەستنیشان بکەین بەرکو لیفێ ژمارە ئەوە تێتە ئەوە تێنە پێشکێشکردن بۆ فیستیڤاڵێ کاتێ چەند تێنە وەرگرتن. باشە کاک حەسەن وە لژنێن وەرگرتنە فیلمە داناینە ئەگەر وە داناینە کینە و سەر چ شێوەز وەرگرن؟ بەلێ جارێ شێوازی وەرگرتنا فیلما بشێوێ ئۆنلاین تنێ وەرگرتنە یعنی مە چ مەرج و تشتێ وسا ناداناینە ئێدی بۆ قۆناغا دی قۆناغا لژنا سلێکشنێ ئەو دەستنیشان کردن ئەوان هەندە مەرجن تایبەت دێتن کاتێ کیش فیلم پشکدار بێت و کیش فیلمێ باشە بۆ ئەوێ بۆ کۆمپتیشنێ و کیش تنێ بۆ نیشاندانێ لێ جارێ مەرجێمێ سەرەکی ئەوە لازم بەرهەمێ فیلمی بەرهەمینانە فیلمی 2023 بتن ئەوی پتر شانسی هەیە بچتە کۆمپتیشنە دیسان 2022 دێنە وەرگرتن هەمان شانس دێ هەبتن بچنە کۆمپتیشنەدا دیال فیلمێن بەرهەمینانە 2021 و ئەوە بتنێ بۆ نیشاندانێ یعنی هەر فیلمێکی بێتە پێشکێشکردن بەرهەمێ ساڵ 2021 بتنێ دێ بۆ نیشاندانێ ناوی ساڵەدا هێتە وەرگرتن. زۆر سوپاس کاک حەسەن وەکو پەیڤدارێ فیلمە فستیڤاڵە دۆک بەلیاکەم وەکو مێوانێم دا دیارکردن دەرگەهێ وەرگرتنە فیلمە هاتیە ڤەکردنە و تەنها فیلم ئۆنلاین ئێنە وەرگرتن یعنی نەها وەرگرتنە فیلمە بشێوازی ئۆنلاین دەست پێ کردیا هەتا هەیڤان نەهدە وەرگرتنە فیلمە بەردەوام بت کول هەیڤا 12 ژی دێ فیلمە فستیڤاڵ دەست پێ کات بەلیاکەم. شیروان خدر پەیامنێری کوردستان نیوز لە دهۆک سوپاس بۆ تۆ و میوانەکەت.